जी साईं, ओवर टू you Sain. अऊज़ु बिल्लाहि मिनश-शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। भलीकार चवंदा अचो त क़ुरान सिखूं सिंधी में। अल्हम्दुलिल्लाह सूरा निसा असांजी अञा हले पई, इंशाअल्लाह या 174 आयतूं आहिनि शायदि। 176 साईं। 176, हा, माफ़ कजो। Very close. 176 आयतुनि ताईं पढ़ंदासीं इंशाअल्लाह। जुज़ छहों स्टार्ट थी चुको आहे, अॼु पढ़ंदासीं 153 खां 156 ताईं ऐं उनवान आहे यहूदी। जंहिंजो बि को सवाल हुजे तव्हां प्लीज़ क्लास जे दौरान बि करे सघो था, न त पोइ वरी क्लास जे आख़िर में। जज़ाकल्लाह ख़ैर। ओवर टू साईं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। साईं वॾी महिरबानी, जज़ाकल्लाह फ़ी दुनिया वल आख़िरत, अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। ते बिस्मिल्लाह वल्हम्दुलिल्लाह वस्सलातु वस्सलाम अला रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ही जीअं साईं जन नईम साहिब चयो त इंशा ताला अलाह जा वॾा शुक्र आहिनि, सूरा निसा हले थी पई, पर जुज़ आहे छहों। जुज़ कहिड़े खां शुरू थी सूरा निसा आहे? कंहिंखे यादि आहे? 4 खां। 4 खां साईं, बिल्कुलु माशाअल्लाह, बिल्कुलु 4 खां जॾहिं शुरू थी त पंजों जुज़ पूरो सूरा निसा हली आहे। हाणे 6 में था हलूं। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, अलाह जा वॾा अहसान आहिनि। हिन रुकू में, ही रुकू जो नंबर आहे 22, 21 रुकू नंबर हुयो जेको ॿिनि जुज़नि में हुयो, जुज़ पंजे में बि हुयो, जुज़ 6 में बि। हाणे रुकू नंबर 22 त डेफिनेटली जुज़ छहों आहे। हिन में आयतूं आहिनि, हिन रुकूअ में 153 खां 162 ताईं, पर हिन में वॾा टॉपिक आहिनि, हिन करे फ़क़ति अॼु हे खणी आया आहियूं 153 खां 156 ताईं। अलाह करे इंशा ताला इहो असां पूरो सिखी सघूं। यहूदी उनवान यकीनन आहे जीअं साईं चयो, पर तव्हां थोरो अंडरस्टैंड कयो त क़ुरान पाक हिननि आयतुनि में चवणु छा थो चाहे। पहिरीं ॻाल्हि, यहूदी उन्हनि जा मुतालबा कहिड़ा हुया, कंहिंखां हुया, इहो ॾिसंदासीं। यहूदी पर उन्हनि जो नाफ़रमानियूं कहिड़ियूं हुयूं? असांखे जनरली त सभिनी खे ख़बर आहे त बनी इसराइल जी क़ौम कहिड़ी नाफ़रमान रही आहे अलाह पाक जी ऐं नबियुनि जी। नाफ़रमानियूं लफ़्ज़ हिकिड़ो आहे, कुफुर लफ़्ज़ ॿियो अथव, ॿिनि खे गॾाइजे न। ठीकु, अच्छा, यहूदी अलाह ऐं उन्हनि जे दिलनि ते मुहर। यहूदी के थोरा ईमान आणींदा। नोट कजो, जॾहिं यहूदी के थोरा ईमान आणींदा, माना जेके ईमान न आणींदा उहे बेईमान थिया न, ईमान खां बग़ैर थिया। इहा ई शइ नोट करणी अॼु ख़ासि तौर ते इंशाअल्लाह। हलूं था पिया, सिखूं था पिया अॼु इंशाअल्लाह ताला। ही बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। रब अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। दुआ घुरूं था पिया, रब्बि ज़िदना इल्मन अजमईन, रब्बि यस्सिर वला तुअस्सिर व तम्मिम बिल ख़ैर। माना मुंहिंजा रब आसानी कर कंहिं बि कम में जेको असां नियत रखूं था ज़हन में, ऐं मुश्किल न कर, वतम्मिम बिल ख़ैर, ऐं मामले जी पुॼाणी कर बहितर नमूने। ही थोरो हिकिड़ी ॻाल्हि इहो अर्ज़ु आहे त अॼु असां क्विज़ कईसीं ॿिन्ही ग्रुपनि ते, सिंध वारे में बि ऐं कैनेडा वारे में बि। सिंध वारे में माशाअल्लाह तमामु घणी पार्टिसिपेशन रही, अल्हम्दुलिल्लाह सभु ठीकु आहे। कैनेडा वारे में बि काफ़ी जवाब आया। त हिन में तव्हां ॾिसो त ही त जेको लिखियलु आहे हिन ते असां ॾिनियूंसीं, ही अल वारा इहे इस्म आहिनि, अलहम्द, अल्लाह, हिन में बि अल्लाह आहे, अस्सलात अस्सलाम, इहे इस्म आहिनि, अल्लाह आहे। पर हिन में जेको हिनखे जेको लिल आहे न, ही लाम हर्फ जर आहे, तॾहिं हा ते कसरा ईंदी। عليٰ رسول ٿيندو ڇو جو هي حرف جر آ ان تي ڪسره ٿيندي ل ۽ هي مضاف مضاف اليه ٿيندا رسول الله اسان چوندا آهيون الله جو رسول جو جڏهن ايندو اهو مضاف مضاف اليه چئبو آ ٺيڪ آ ٻي ڳالهه اها آهي ته اڄ اسان هڪڙي ٻيو هي جيڪو اسان مدينه بڪ ٽيون شروع ڪيوسي ته اسان استاد پڙهندا پر ان ۾ ڪتاب ۾ مان شروع ۾ لکيل ڏٺو الحمدلله رب العالمين والصلاة والسلام علي اشرف الانبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه اجمعين ومن تبعهم الى يوم الدين الله جو شڪر آهي جيڪو رب عالمين جو وصلات ۽ صلات هجي ۽ سلام هجي عليٰ ڪنهن جي مٿان اشرف الانبياء نبين جي مٿان اشرف الانبياء معنيٰ شرف وارو نبين ۾ والمرسلين ۽ رسولن ۾ نبينا اسان جو نبي اسان جو الحمدلله ڪيڏو پيارو لفظ آهي نبينا اسان جو نبي محمد صلي الله عليه واٰله وسلم وعليٰ ۽ مٿان ڪنهن جي هجي اهو آله ان جي اهل جي مٿان آل آل جي مٿان آل جي مٿان ئي چئجي وصحبه انهن جي اصحابن جي مٿان اجمعين سڀني جي ومن ۽ جنهن تبعهم ان جو اتباع ڪيو جيڪي ان جي ڪڍ لڳا نبي سڳوري جي پوء اصحابن انهن جي ڪڍ لڳا الي يوم الدين قيامت تائين ڪيڏي سٺي ڀري دعا آهي شروع ڪٿان ڪجي الحمدلله رب العالمين جي سائين سي محمد جون و اعلي آله و اصحاب چئبو آهي سائين ها سائين عربي ۾ ٻئي آهن صحب به چئبو ها اصحاب اچي سگهي ٿو ته اهو معنيٰ جيڪڏهن اسان لکنداسين ته پوء اصحاب ٿي ويندو الف لکبو ته اهو اصحاب ٿيندو صحب به جيڪو آهي اهو جمع آهي ان جو سڀ جمع اصحاب ئي صحيح ڪونهي نه اصحاب هڪ ٿيندو نه سائين اچھا جيڪو آهي اهو ٿيندو آهي ته اسان صحاب صحاب ٿيندو هڪ هي اصحاب آ ۽ هن ۾ الف ڇو نڪتل آهي اهو مان وري کڻي ڏسان ٿو پيو مون کي سوير ذهن ۾ آيو پر ٿي سگهي ته مان پورو جواب هينئر نٿو ڏئي سگهان مان توهان کي پوء ٻڌائيندس اهو وري چيڪ ڪري هن جو الف ايندو سائين ڇو جو پاڻ چوندا آهن اصحابي سڳورا اهو سائين اسان سنڌي ۾ چوندا آهيون ايڪچوئلي اڇا ائين سنڌي ۾ صحيح هي عربي ۾ لکيل آهي ته اصحابي ئي ٿيندو اصحابي اڇا ٺيڪ آهي صحيح اصحاب منهنجي خيال ۾ عربي جو لفظ نه آهي اهو اڇا ها صحيح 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 صحابي صحاب ان کي مان وري ٿورو ڏسندس انشاء الله چلو معاف ڪجو سائين الا تي جيڪو ڊاٽس آهن ٻه. او هي به صحيح ناهي سائين بلڪل توهان جي ڳالهه بلڪل درست آ الا هي به بغير نقطن جي ٿيندي يهي ڇو جو هي علي ناهي هي الا آهي لا ۾ الف ايندو ته يا ڪيئن ايندي اتي او هيئن هجڻ کپي نه هيئن ائين ٿا چئو نه سائين توهان جي بلڪل بلڪل صحيح ٿا چئو ته ان کي ڪريڪٽ ڪبو انشاء الله صحيح ماشاء الله بهترين لاجواب ڳالهيون دعا گهرندا آهيون اسان يا اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما يا الله اي الله فائدو ڏي اسان کي ان شيء سان جيڪو تون سيکاريو آهي اسان کي ۽ سيکار اسان کي جيڪو فائدي وارو هجي اسان لاء ان ۾ سڀ اسان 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 وزدنا علما اسان جي ۽ واڌ ڪر ڪنهن ۾ اسان جي علم ۾ آمين يا رب يا رب العالمين هي آيت اسان جي شروع ڪنداسين 153 کان توهان هن ۾ ڏسو ته سڀ کان پهرين توهان اهو ڏسو ته اسان جيڪي به آيت رکون ٿا ڪافي جيڪي اسان کي اسان جيئن شروع ڪئي آ هي آخري جيڪو آيت جو آخري لفظ آ اهي هي هي ڳاڙهي رنگ ۾ ڇو ايندا آهن اهي هي ڇو لکندا آهيون ڳاڙهي رنگ ۾؟ جيڪي منصوب هوندا آهن سائين. منصوب هوندا آهن اهي ڇو جو هن جو حرڪت جيڪا آخري آهي اها تنوين آهي ۽ آهن اهي سائين اهي اسم آ يا فعل آ يا اهو حرف ٿيندو اهي ٻئي. اسم سائين. اسم ٿيندا ڇو جو جنهن تي تنوين ايندي اهو اسم آهن لازمي جنهن تي ال ايندو اهو اسم آ لازمي هاڻي جيڪي ماڻهو ان کي صرف گرامر ٿا سمجهن نه انهن کي عرض اهو آ ته قرآن پاڪ کي سکڻ لاء ٿوري اهو ٿورو اوپن مائنڊيڊ رهجي ته اهي ننڍيون ننڍيون ڳالهيون آهن ان ۾ لطف ايندو جڏهن توهان آيت جو ڪنهن جو ترجمو به پڙهندو نه ڪاٿي ته توهان کي سمجهه ۾ ايندي اها ڳالهه ته اڇا ال وارا سڀ اسم آهن ۽ باقي ۽ هي به اسم آهي، هي فعل نه آهن حرف نه آهن. الحمدلله هاڻي هلون ٿا انشاء الله تعالي پورو ترجمو ڪنداسين پوء اينداسين گرامر تي انشاء الله العزيز. آيت جا پهريان لفظ ڪهڙا آهن؟ يسألوک. سائين تلاوت ڪري ها سائين شاهه صاحب. آهن سائين آهن سائين ليلا شاهه صاحب. نه سائين سائين نه آهن. سائين ڪونهن نه سائين ها سائين اڄ معذرت ڪئي اچڻ کان سائين ٽيڪنيڪل ڪو پرابلم. ته ٻيو ڪير ڪري ٿو؟ ٻيو ڪو ڪري سائين ته بسم الله آهيون جيڪو به ڪرڻ چاهي بسم الله الرحمن الرحيم. پليز فيل فري سائين جيڪڏهن غلطي وغيره ٿئي ٿي پئي ته اسان سڀ غلطي ڪندا آهيون ڪا ڳالهه ئي ڪانهي ڪا قرآن سکون ٿا پيا اسان ڪو ايڪسپرٽ ڪونه آهيون ڪو اسان جيڪو نه ڪو قرائت جو ڪو مقابلو هلي ٿو پيو هتي قرآن سکون ٿا بس جيڪو پڙهي سائين بسم الله الرحمن الرحيم والنٽري ڪري ثواب ان کي ملندو انشاءالله اسان سڀ ٻڌنداسين. بهرحال جيڪڏهن نه ته بسم مان ٿو پڙهان اعوذ اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألك اهل الكتاب ان تنزل ان تنزل چئجي اهو ان تنزل عليهم كتابا من السماء هن کي به مد ايندي. فقد سألوا موسى اڪبر من ذلک ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البينات فعفونا فعفونا عن ذلک وآتينا موسى سلطانا مبينا. ها سائين هڪ رات اهڙي ته نه هوندي جهڙي سائين ولي الله شاهه صاحب جي آ. سبحان الله. ها ما جاءتهم سائين ما جاءتهم البي ها سائين جا تي جا تي مد ايندي جا تي مد ايندي مد ايندي هن ۾ ڇا آهي ته جڏهن مان ڪاپي ڪندو آهيان نه سائين هن کي جڏهن عربي ۾ کڻي ايندا آهيون ته اهو هيء مد هن ۾ نڪري ويندي آهي هن کي هڻڻي پوندي ۽ ان کي چار حرڪتون ڇڪبو ڇو جو مد هي الف مد وارو آهي نه ان کان پوء همزه جڏهن به ايندي آهي اها مد واجب هوندي آهي ڇا هوندي آهي مد واجب من السماء هي مد واجب آهي الف کان پوء همزه آئي نه اها مد واجب ٿي ويندي هاڻي هتي آ وآتينا موسيٰ هن کان پوء مد ڪونهي ته الف جي گهڻي حرڪتون ٿينديون آهن ٻه ٻه وآتينا موسيٰ ٻه بس هتي ٿيندو سلطانا مبينا يا جيڪڏهن مان گڏائي پڙهندم ڪنهن ٻي آيت سان سلطانا مبينا پوء جيڪو اڳتي وڃي گڏجي جنهن سان به هڪڙي حرڪت مد ايندي جي. اها ڇهن حرڪتن تائين ويندي يا چئن حرڪتن تائين ويندي؟ چار تائين سائين مد واجب آ. اها ڇهن حرڪتن تائين تڏهن ويندي جڏهن هن الف کان پوء ڪنهن حرڪت تي شد اچي، ڪنهن ڪنهن اکر تي ڪنهن اکر تي شد هجي صحيح صحيح يا صحيح. يا جيڪي حروف مقطعات ٿيندا آهن نه يا سين اهي ڇهه حرڪتون ٿينديون آهن. صحيح. ان کي چئبو آهي مد لازم. هي آهي مد واجب. واجب چار حرڪتون انشاء الله تعالي. يسألوک سوال ڪن ٿا توکان، توکان معنيٰ ڪير؟ اي پيغمبر صلي الله عليه وسلم، اي پيغمبر توکان. ڪير ٿا سوال ڪن؟ جو الله پاڻ ٻڌائي ٿو پيو هتي اهل الڪتاب ڪتاب وارا. ٺيڪ آ ڪتاب وارا ڪير ٿيندا؟ يهودي ۽ عيسائي. پر هتي جيڪو مين فوڪس آ اهو يهودين تي آ. اهي به ته اهل ڪتاب آهن نه. اهي اهل ڪتاب اي رسول الله صلي الله عليه وسلم توکان سوال ٿا ڪن. ڪهڙو سوال ٿا ڪن؟ ان معنيٰ هي ته، ان معنيٰ هي ته، ان اسان کي ڪاٿي هوندو آ، ڪهڙو استعمال ٿيندا هو اسان جي تقريبن اسان روز پڙهندا آهيون پر روز نه به پڙهون پر گهڻي قدر پڙهندا آهيون. اشهد ان اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله اهو ان ان اشهد ان لا اله الا الله شاهدي ٿو ڏيان ته شاهدي ٿو ڏيان ته ان معنيٰ ته شاهدي ٿو ڏيان هيء ته. تنزل عليهم سائين نعيم صاحب ها سائين ان تنزل عليهم ڪتابا من السماء هي ٿا ڪن سوال ته تون نازل ڪرين انهن تي ٿورو هن ۾ هي جڏهن هن کي ٻي لائن ڏني آهي ته نمبر هڪڙو ايڪسٽرا اچي ويو آهي هتي اهو هربرو ڪنفيوز ڪندو هتي ٺيڪ هتي مهرباني بس ٿورو اهو هيو ها اڇا سوال ڪن ٿا پيا اهو معنيٰ هي ته تون نازل ڪرين انهن تي ها ڇا آهي ڇو نه ويو مقصد اهو آهي ته معنيٰ آڻي انهن تي آڻي انهن تي ٺيڪ ٿيو سيو ها هي ٿيو نه صحيح هاڻي آڻي انهن تي ڪتاب آسمان کان من السماء فقد جو تحقيق سألو انهن سوال ڪيو هيو سألو هي سوال ڪيو هيو هن يا سوال ڪيو هيو انهن انهن ڪٿان ايندو واو مان موسيٰ اڪبر من ذالڪ موسيٰ عليه السلام کان تمام وڏو ان کان به. هاڻي هن جو مطلب ٿورو سليس پڙهنداسي ته اي رسول الله صلي الله عليه واٰله وسلم اهل ڪتاب سوال ڪن ٿا تو کان هي ته تون نازل ڪرين يا آڻين انهن لاء ڪتاب آسمان کان هڪ ئي ڀيري جي حضرت موسيٰ عليه السلام نه تختيون هڪ ئي ڀيري کڻي آيو هو ته الله پاڪ نبي ڪريم صلي الله عليه وسلم چئي پيو ته ته فقد سألوا موسيٰ معنی انهن جي هاڻي بريڪٽ ۾ لکيل آهي ته انهن جي انهن بيهودي سوال جو تو خيال نه ڪري نبي صلي الله عليه وسلم ڇو جو فقد جو تحقيق سألوا موسيٰ انهن سوال ڪيو هيو موسيٰ عليه السلام کان به اڪبر من ذالڪ ائين پڙهبو اڪبر من ذالڪ تمام وڏو سوال هن کان به هن کان وڏو ڪهڙو سوال ٿي سگهي ٿو پيو تان ٿورو سوچيو ته نبي ڪريم صلي الله عليه وسلم کي چون ٿا پيا ته اسان کي هڪدم ڪتاب آڻي لاهي نه ڏي اهو ڪعب بن اشرف نالو هيو يهودي جو، ان سان گڏ هڪڙو ٻيو به هيو، اهي خاص طور تي ان نبي صلي الله عليه وسلم جن جي هڪڙي محفل ۾ عرض اچي ڪيو ته هاڻي اهو ڪتاب انهن کي ڪونه کپندو، خبر هئي انهن کي ڇڙو دشمني مئون. ناخيري مئون ۽ ناپسندگي مئون ته نبي ڪريم صلي الله عليه وسلم کي چئون ته تون اسان کي ڪتاب لاهي ڏي آسمان مئون هڪڙو ئي دفعو اچي نه ڪتاب ئي روز روز آيتون ٿيون اچن ڪڏهن هڪڙي آيت ٿي اچي ڪڏهن ٻه آيتون ٻي ٿيون اچن يعني گهر ڪئي هئي ان کان به تمام وڏي حضرت موسيٰ عليه السلام کان ان ڪري ان جو خيال نه ڪر هاڻي ڪهڙي گهر ڪئي هئون اهو به هتي ايندو الله پاڪ پاڻ ئي ٻڌائي ٿو پيو ڪهڙو سوال ڪيو اٿئون اڳتي ايندو الله پاڪ چئي ٿو پيو فقالو جو چيائون ارن الله جهر يعني يهودين چيو ته حضرت موسيٰ عليه السلام کي ڏيکار اسان کي الله چٽو ڪري اسان کي الله ڏيکار جنهن سان پنهنجي اکين سان الله ڏسون جيڪو تون چئين ٿو ته هي الله نازل ڪيون تختيون تورات يا جيڪو چئين ٿو ته الله جا هي حڪم آهن الله اسان کي اکين سان ڏيکار ته توکي مڃينداسين ته توکي نبي ڪيو اٿئي استغفر الله ربي من كل پوء فاخذتهم الصاعقه بظلمهم جو چيائون ڏيکار اسان کي الله چٽو ڪري اکين سان پوء ف معنيٰ پوء معنيٰ ان ڳالهه کان پوء ف معنيٰ پوء اخذتهم ورتو انهن کي الصاعقة صاعقة چئبو آهي هڪڙي وڄ هجي نه کيوڻ هجي پر کيوڻ ڇڙي نه گجگوڙ واري خوف واري ڇا جي ڪري ورتائين بظلمهم بسبب سندن ظلم جي هاڻي ظلم کي اسان هتي گناهه لکيل ڪونهي ظلم لکيو الله پاڪ معنيٰ الله کي ڏسڻ جي گهر ڪرڻ انهن جو وڏو ظلم آهي اهو ظلم ڪنهن تي ڪيون پاڻ تي ڪيون پوء تڏهن انهن کي وڄ ورتو ۽ ماڻهو اهي سڙي ويا پوء بهرحال ان کي الله پاڪ وري انهن کي جيئرو ڪيو هيو. ته بي ظلمهم حقيقت ۾ اها ٿيندا ظلمهم معنيٰ انهن جو ظلم ۽ بي آيو معنيٰ سبب انهن جي ظلم جي ڪري کيون انهن کي ورتو. ٺيڪ ساعت چوندا آهن سائقت ڪڙڪندڙ کيون کي گجگوڙ واري انگريزي ۾ چوندا ٿنڊر بولٽ. ٺيڪ آهي ۽ ان جو واحد ٿيو سائق. پوء ڇا ٿيو؟ ثم اتخذوا العجل وري الله پاڪ ذڪر ٿو ڪري وري ورتو هنن گابي کي خدا ڪري. جڏهن حضرت موسيٰ عليه السلام کي الله پاڪ گهرايو جبل طور، ڪهڙي جبل تي؟ ڪهڙو جبل هو جنهن تي حضرت موسيٰ عليه السلام ويو؟ انميوٽ ڪري ٻڌايو. طور ئي هو. جبل طور تي. طور تب سينا، ها جبل طور تي، طور سينا به چوندا آهن. ته جڏهن ويو اتي الله پاڪ جو ان کي چيو جتان هو ان کي تورات مليو، ان وچ ۾ ڪنهن انهن کي گمراهه ڪيو هو جو گابي جي پوڄا ڪرڻ لڳا؟ ڪهڙو جادوگر هو جنهن جو مشهور نالو آهي؟ سامري. سامري. سامري انهن کي چيو ته جيڪا هي اٿو توهان جو ۽ توهان جي موسيٰ عليه السلام جو الله هي آهي، پاڻ ته هليو ويو هاڻي هن کي پوڄيو. ائين هو گمراهه ٿي ويا. پوء الله پاڪ ان جو ۽ عجل معنيٰ گابو معنيٰ پوري ڳئون نه ئي ننڍو گابو. ثم اتخذوا پوء الله ورت معنيٰ وري ورتو هنن گابي کي ڇا ڪري خدا ڪري ورتائون. ان کان پوء به جو آيا وٽن چٽا دليل ما جاءتهم آيا انهن وٽ هم معنيٰ اهي انهن وٽ البينات بينات معنيٰ نشانيون نشانيون ڇا آهن چٽا دليل آيا نه چٽا دليل ڪهڙا آيا رسالت موسيٰ عليه السلام تي ڪتاب آيو حضرت موسيٰ عليه السلام تي ۽ معجزا هنن اکين سان ڏٺا هيا اي سمنڊ پار ڪري آيا جيڪو حضرت موسيٰ عليه السلام انهن کي سمنڊ پار ڪرايو اکين سان پنهنجي ڏٺو ڪمال نه آهي ان جي باوجود پوء حضرت موسيٰ عليه السلام چون ٿا ته اسان کي الله جي الله کي ڏيکار ظاهر ڪري ته اهو ان کو توکي رسول ڪري موڪليو آهي استغفر الله نبي سان ۽ ٻيو پوء گابي کي خدا ڪري ورتو ائين نه ته موسيٰ عليه السلام جيڪڏهن اوڏي ويو ته حضرت هارون عليه السلام پنهنجي ڀاء کي اتي ڇڏي ويو هو ان منع ڪئي ماڻهن کي ته خدا جو خوف ڪيو ڇا ٿا ڪيو بهرحال سڀني کي خبر آهي نه جي پر الله پاڪ ڇا ٿو چوي ان شيء کان پوء فعفونا عن ذلک بني اسرائيل جي قوم کي پوء اسان معاف ڪيو ان کي به ائين چئجي به يعني ان ڏوهه کي به اسان معاف ڪيو وآتينا موسيٰ سلطان مبينا ۽ اسان ڏنو موسيٰ عليه السلام کي غلبو سري جو موٽي آيو ان کان پوء الله سين نبي هو الله سين نبي جي مدد ڪئي انهن تي غلبو آيو پنهنجي قوم تي. اڃا ڳالهه ٿورو اينديون ٻيون ڳالهيون اڳتي به ته بينه تان ٻڌو هوندو حضرت ان جو هي استاد نعمان علي خان ان جي چينل آ بينه بينه معنی ڇا چٽو ظاهر هتو نڪتل آ قرآن پاڪ مان. هاڻي اچون ٿا 154 نمبر آيت تي 53 ٿي وئي. الله پاڪ فرمائي ٿو ورفعنا فوقهم الطور ۽ اسان کنيو انگريزي ۾ چون ٿا ريز ڪرڻ پگهار ۾ ريز ملندي آهي نه ريز ڇا ملندي آهي معنيٰ پگهار وڌي ويندي آهي مٿي ٿي ويندي آهي ڪنهن به شيء کي مٿي ڪبو نه ته ريز ٿيندو آهي رفع رفع اسان مرفوع نه چوندا آهيون جنهن تي دم هوندي آهي اسم تي ان کي اسان ڇا چوندا آهيون اسم جون ٽي حالتون هونديون آهن مرفوع منصوب مجرور بلڪل ٽي نه چوٿين نه ٿيندي ڪائي به بس نه گهٽ ٿينديون ٽن کان اسم هوندو ان ٽي حالتون هونديون مرفوع منصوب مجرور ته مرفوع جيڪو هوندو آهي معنيٰ مٿي ٿيل ورفعنا اسان مٿي کنيو اسان نا معنيٰ اسان فوقهم انهن جي مٿان يا مٿان چئجي انهن جي فوق ڇا ٿيو مٿان طور کنيو جبل طور بي ميثاقهم بسبب انهن جي وٺڻ واعدي جي لاء وقلنا مان هڪڙي ٻي ڳالهه آهي جڏهن آيتون ٿورو ختم ٿينديون نه جتي اسان ليسن ختم ڪنداسي آهي آهي قرآن جي ڳالهه ٿي هلي پئي پر هڪڙي ڳالهه تي مان پڙهيم پئي اهو به هتي لکيو پيو آهي مون مون کي ٿوري کل اچي وئي اها مان اڳ ۾ ڪونه پڙهي هئي. پر اهو لفظ پڙهي مونکي ڏاڍي کل اچي وئي. ڏسنداسين ته ڪيئن آئي. ۽ آهي قرآن جي آيت، پر قرآن جي آيت توهان کي ڪڏهن خوشي ڏيندي آهي، ڪڏهن اکين ۾ ڳوڙها اچي ويندا آهن، ڪڏهن ڪيئن ڪيفيت ٿي ويندي آهي نه، لفظ سمجهه ۾ ايندا نه ته هڪڙي کل نڪري وئي. قرآن جي آيت تي نه، اهو جيڪو بيان ڪيل آهي ڪنهن جي لاء، يهودين لاء، ان تي ڏسجي ڪيئن. پوء ڏسون ٿا ڪيون ٿا اها ڳالهه. ورفعنا فوقهم الطور بميثاقهم يعني اسان جڏهن طور انهن جي مٿان ڪيوسي انجام جي لاء انهن کان توريت جي حڪمن تي عمل ڪرڻ جو اقرار وٺڻ لاء. توريت جو حڪم هوندو يا نبي جي فالو ڪرڻ، والله اعلم ڪائي به ڳالهه ٿي سگهي ٿي پئي. انهن مٿان جبل کي معلق ڪيو ۽ اڳتي ٿورو ان جو ذڪر وري ايندو ٻيو ان کي ٿورو اڳتي ٿا هلايون. پوء وقلنا لهم او هي ٿي چئي هاڻي وقلنا پوء اسان چيو لهم انهن کي ادخلوا الباب سجدا ته توهان داخل ٿيو دروازي کان. ڪنهن ۾ دروازو ڪهڙو ڪاڏو آيو دروازو؟ اتي ته ميدان ۾ ميدان تيهه ۾ هيا جيڪو آهي اتي اتي ته واري ئي سڄي ريگستان هو. اصل ۾ جڏهن انهن گهر ڪئي نه ته اسان کي ڀاڄيون کپن اسان اهو منو سولا مون تنگ اچي ويا آهيون اسان ته الله پاڪ فرمائن ته چڱو هاڻي توهان کي هن شهر ۾ جيڪو اريحا شهر هو، اريحا بيت المقدس جي ڀرسان آهي، اهو شهر آهي، ان ۾ وڃو توهان ڀلي مصر نالو آيو آهي ته توهان وڃو هاڻي ڪنهن به شهر ۾ وڃو اتي وڃي توهان پنهنجا ڀلي اهو پوکون ڪيو جيڪي به جيڪي اڳي توهان مصر ۾ ڪندا هيو پراڻي ان ۾ جتان آيا هو توهان اتي ڏاڍيون پوکون ڪندا هئا نه ته انهن کي عادت هئي کائڻ جي ويجيٽيبلز ته الله چيو توهان وڃو هاڻي پر حڪم ڇا ٿيو ته شهر جا اڳي دروازا هوندا هئا نه ته ان شهر جي توهان دروازي مون لنگهندؤ ته ڇا چوندؤ لنگهندؤ هڪ ته سجدو ڪري معنيٰ نيوڙي ڪري سجدو هاڻي ڪو جيڪو هڪڙو ٿيو نه الله جو اهو حڪم هو بس سجدو ڪري معنيٰ نيوڙي ڪري آزي نيازي هجي وقلنا لهم نه سجدا وقلنا لهم لا تعدوا في السبت هاڻي هن ۾ هڪڙي ڳالهه آيل آهي سجدي ڪرڻ جي دروازي مان پر جيڪڏهن ٻئي هنڌ آيت ۾ ڏسنداسين اتي هيو ته هڪڙو لفظ انهن کي چيو ويو ته اهو لفظ به توهان چوندا ويندؤ پر هنن ٻئي ڪم نه ڪيا. هاڻي اهي وعدا ان ڪيڏي سخت قوم هئي جو الله پاڪ کي انهن جي مٿان جبل طور آڻڻو پيو ته وعدو ڪيو نه ته ڪهڙي مٿان مٿو ته سڀ ختم ٿي ويندو نٿا مڃو نبي کي ته اهو انهن اتي وعدو ڪيو ته ٺيڪ آ اسان وينداسين دروازي کان سجدو ڪندي ۽ وري ٻيو حڪم ڪيوسين اسان چيوسين ڇا لا تعدو في السبت ۽ چيوسين هي حڪم به ته نه حد کان لنگهو ڇنڇر جي ڏينهن ۾ اهو ٿيندو آهي في السبت جيڪو انهن جو ڇنڇر هوندو معنيٰ اهو فقط انهن جو ائين هوندو هو ته صرف عبادت جو ڏينهن ان ڪري ڪري کڻو ڪاروبار وغيره ۾ نه وڃو هاڻي جمعي جي لاء اسان جي جيڪو سورة جمعه ۾ تان ڏسندو الائي سورة جمعه ۾ آ ڪنهن ٻئي ۾ آ ته ان ۾ ڪهڙو حڪم آ جمعي جي لاء ته جمعي جي نماز پڙهو ان کان پوء ڦهلجي وڃو پنهنجي ڪاروبار لاء الله پاڪ جو رزق ڳولڻ لاء نماز کان پوء جي ڳالهه آهي پهريون نماز جي تياري ڪري نماز تي پڄو بهرحال اڄڪلهه ماحول چينج ٿي ويو آهي ظاهري ڳالهه آهي ماڻهو پهريون به ڪم ٿو ڪري پر پوء به جيڪي اچن ٿا نماز تي پڙهي وڃن ٿا ماشاء الله ٺيڪ جيڪو به آهي الله سائين هر ڪنهن جا عمل قبول ڪري پر هنن جي لاء ائين هوندو هيو ته ڇنڇر ڪاروبار ناهي ڪرڻو اسان سڀني کي خبر آهي ته نه مڇي ماريون پيا ٻيو ٽيون اهي قصو سڀني ٻڌو آهي ته الله پاڪ بلڪه انهن کان واعدو ورتو ته توهان ڇنڇر واري ڏينهن ڪاروبار نه ڪندؤ واخذنا منهم ميثاقا غليظا ۽ الله چئي ٿو ته اسان انهن کان ورتو انجام پڪو سالم ڪوينٽ. پوء پوء ڇا ٿيو بابن هوندو ته هي سنگل ۽ هي نڪره آهي بابن نڪره ان کي ال لڳائبو ته ڇا ٿيندو البابن ٿيندو يا الباب ٿيندو الباب ٿيندو نه الباب ٿيندو ڇو جو ال ايندو ته تنوين نه ايندي ۽ ان کي پوء ڇا چئبو سائين هي نڪره آهي هي ڇا ٿيندو معرفه نه معرفه ماشاءالله مهرباني پرفيڪٽ الحمدلله هاڻي ٿورو بيڪ گرائونڊ ڏسون ٿا ته هي تفهيم القرآن ۾ به لکيو پيو اهو ته يهودين جي نيچر ڪهڙي هئي. يهودي نبي ڪريم صلي الله عليه وسلم کان عجيب و غريب مطالبا ڪندا هيا. ڪڏهن ڪهڙي ڳالهه ڪڏهن ڪهڙي ڳالهه. ڪڏهن چوندا هيا ته اسان توهان جي رسالت کي قبول نه ڪنداسي يا ايمان نه آڻينداسي جيسيتائين اسان جي اکين سامهون پورو لکيل ڪتاب آسمان مان نازل نه ٿئي. جيئن حضرت موسيٰ عليه السلام تي پوري تورات کڻي آيو. يا وري اهو چوندا ها ڪڏهن ته اسان مان هر شخص جي نالي تي مٿان اهو لکيل اچي ته هي محمد صلي الله عليه واٰله وسلم اسان جو رسول آهي ان تي ايمان آڻيو. عجيب ڳالهيون. الله اڪبر جل شانه. يعني ڪيڏو جاهلانه اهي مطالبا هوندا هيا پر يهودي گهٽ ڪونه هيا علم وارا هيا. جيڪي اهي مطالبا هيا نه اهي بغض تي ٻڌل هئا هروڀرو جا مطالبا. هن آيت ۾ 153 ۾ الله ٻڌائي ٿو ته ان بابت جيڪو هنن يهودين هاڻي هي جيڪي مطالبا هيا اهي انهن يهودي ڪيا جيڪي نبي ڪريم صلي الله عليه وسلم جي زماني ۾ هيا نه، ان اهي جي ڳالهه ٿي هلي جن موسيٰ عليه السلام کي اهو چيو هو، ان جي زماني ۾ جن کان الله تعاليٰ عهد ورتو هيو، پر ٻڌائي هنن يهودين کي ٿو. ڇو ٿو هنن يهودين کي ٻڌائي ته هنن يهودين نبي ڪريم صلي الله عليه وسلم کي چيو ته اسان کي قرآن سڄو نازل ڪريو نه ته جيڪو آهي پوء الله پاڪ چيو ته نه هنن کي ائين ته توهان ڇڏي ڏيو هي ته اهڙا گمراهه آهن جو هنن ان کان به وڏو سوال ڪيو حضرت موسيٰ عليه السلام کان. الله پاڪ جڏهن اهي لفظ ٿو چئي ته هنن اهو ڇو ٿو چوي هنن ڏسو ٿا ٿورو ٽيڪنيڪل جيڪو آهي نه ماڻهو اڄ ڪلهه هڪڙو ٻيو ڊسڪشن هلندي آ پئي ته سائين هي يهودي الڳ آهن اهي يهودي الڳ هيا جيڪي حضرت موسيٰ عليه السلام جي قوم مان هيا. ڀئي ڳالهه ته قوم ساڳي آ نه تڏهن ته الله ائين ٿو چئي ته هنن انهن سوال ڪيو هيو حضرت موسيٰ عليه السلام کان جنهن ۾ هي ماڻهو ته ڪونه هيا پر ڇا آهي ته قوم اها ئي آهي. هنن کي ان ڪري چيو ٿو وڃي ته ساڳي قوم آهي جيڪا هلندي ٿي اچي. انهن جا پرڪار اهي آهن جيڪي هنن جي وڏن جا پرڪار هيا. هنن جي وڏن حضرت موسيٰ عليه السلام کان سوال ڪيا، هاڻي هي وري توهان کان سوال ٿا ڪن بيهودا. ڳالهه سمجهه ۾ آئي سائين؟ نافرمانيون ڪهڙيون هنن جون؟ سوال ڪيو الله کي ڏسڻ جو، گابي جي پوڄا ڪيائون، نافرماني نه نبين جي. ڪوهه طور جي هيٺان وعدو ورتو وين ته پڪو وعدو ڪيائون. ڪهڙو وعدو ڪيائون؟ شهر ۾ داخل ٿينداسين، دروازي مان سجدو ڪندي ۽ حطتون چوندي داخل ٿينداسين. اهو وعدو انهن کان ورتو ويو، پر اهي وعدي تان ڦري ويا، سجدو ڪندي به داخل نه ٿيا ۽ جنهن لفظ چوڻ جو حڪم ڪيل هئن، اهو لفظ ئي بدلائي ڇڏيائون. مزي جي ڳالهه توهان کي ٻڌائجي ته اهو جيڪو آيتون هڪ سؤ ٽيونجاهه هڪ سؤ چوونجاهه آئي آ ٻه آيتون اهو ساڳيو رپيٽيشن آ حضرت جيڪو آ سورة البقر ۾ ساڳي قسم جي ڳالهه آئي آ ڪيئن اتي ڊائريڪٽ آيو آ يا بني اسرائيل جي باري ۾ البقري جي آيت تان کولي ڏسندو 51 اتي الله پاڪ اها ڳالهه ڪئي آ ڪنهن جي عجل جي عجل ڍڳ جيڪو آ ڍڳي کي جيڪو ورتو عبادت لاء واعظ واعد وا واذ واعدنا موسى 40 ليله ياد ڪيو ته جڏهن ڏنوسون موسيٰ عليه السلام کي انجام چاليهن راتين جو ڪوهه طور تي چڙهڻ لاء ته وري توهان ورتو گابي عجل کي خدا ڪري، من بعده هن جي وڃڻ کان پوء، وانتم ظالمون ۽ اوهين ظلم ڪندڙ هيؤ. انتم ظالمون معنيٰ اوهين ظلم ڪندڙ هيؤ. اوهين ڪير؟ اهي ته ماڻهو ئي ڪونهن جيڪي هيا عجل کي پوڄيندا. اوهين ڪير آهن هتي؟ هي يهودي. الله پاڪ انهن کي ٿو چوي معنيٰ ساڳي هڪڙي قوم آهي اها. ٺيڪ ان کان پوء هي ڏسو جيڪو اسان ڪري آيا آهيون ڪور پهريون سامري جادوگر سائين اقبال صاحب جيئن ٻڌايو جي ٺاهيل سوني گابي جي پوڄا ڪئي انهن ۽ مرتد ٿي ويا ماڻهو ان کي جيڪڏهن ايمان تون هٽي ويا ڪفر ڪيون ته ان کي ڇا چئبو آهي مرتد جيڪو ڦري وڃي ۽ لڳ ڀڳ ڪي چا چون 70000 آ ڪي چا 75000 آ ان جي صلاح سزا الله پاڪ انهن کي ڪهڙي ڏني ڪنهن کي ياد آ قتل ۾. قتل ڪيو هون. الله پاڪ حڪم ڪيو ته جيڪي جن جيڪو گابي کي خدا ڪري ورتو يا ته آخرت جو عذاب سن اهي ايمان مون نڪري ويا. جيڪو حضرت موسيٰ عليه السلام جو جيڪو به دين هو ان وقت الله جو، اهو اسلام ئي هوندو. يقينن ماڻهو ڪنفيوز ٿيندا آهن، سوال ڪندا آهن سائين هاڻي اسلام آيو، اسان چوندا نه ته 14 جيڪو 1400 سال اڳي اسلام آيو، پوء ڪير چوندا سائين پهرين ڇا هيو؟ پهرين به اسلام هيو، اها ڳالهه ڪونهي. جيڪو الله جو دين هڪڙو ئي آهي اسلام، نبي به ساڳيو ميسيج کڻي آيا ته هو دين تو نڪري ويا يا مسلماني تو ڦري ويا سمجهو، ته هاڻي انهن جو آخرت جو عذاب آهي ۽ ان کي قتل ڪرڻ لازمي آهي. پر هڪڙي ٻي ڳالهه مون کي اڄ ڏاڍي هڪڙي سٺي معنيٰ هڪڙي محسوسات ائين ٿي ته ڏسو اهي 70,000 ماڻهن انهن پنهنجي توبه جي بدلي ۾ قتل ٿيڻ قبوليو. 70,000 ماڻهو مذاق ناهي. نبي سڳوري جن کي ٻڌايو ته اها ڳالهه مڃيو حضرت موسيٰ عليه السلام جي، ٺيڪ آهي اسان کي آخرت جو عذاب نه کپي، ايترو انهن کي يقين آخرت ۾ هيو، الله ۾ به هيو، نبي ۾ به هيو ته اسان کي عذاب نه کپي. پوء هتي جي سزا انهن قبولي آهي. پوء جن پوڄا نه ڪئي هئي، ڪتابن ۾ ائين اچي ٿو پيو، انهن انهن کي ماريو آهي، معنيٰ پوء انهن ته اهو مرتد ٿيڻ جو يا دين تان هٽڻ جو عذاب ختم ٿي ويو بس. ٺيڪ، وڏا وڏو تعداد آهي اهو. سورة بقره جي ٻيا 52 نمبر آيت، الله پاڪ ڇا ٿو چئي؟ ثم عفونا، ساڳيو لفظ جيڪو هن آيت ۾ پڙهيوسي 153 154 ۾، پوء معاف ڪيو اسان توهان کي، ان اسان توهان کي، ڏسو پوء معاف ڪيو اسان توهان کي. ڀئي اهي ماڻهو ڪاٿي آهن جن کي الله معاف ڪيو؟ هاڻي توهان ٿورو لفظ توهان قرآن پاڪ جا لفظ سمجھ اچن ٿا نه، ڪم ان ڪم، الله پاڪ ائين نه چيو ته ثم عفونا عنهم، عنهم هجي ها ته ڇا ٿي وڃي ها؟ ثم عفونا عنهم هجي ها ته مطلب ڇا ٿئي ها؟ انهن انهن کي معاف ڪيو، معنيٰ جيڪي ان زماني ۾ ها انهن کي معاف ڪيو. الله سائين هتي عنڪم ڇو چيو آهي؟ ٿورو تصور ڪيو، توهان کي معنيٰ هاڻي وارن سان ٿو ڳالهائي الله نه. ڏسو توهان کي ڪوئي به ڪوسچن ڪري ان جو جواب قرآن ۾ لکيو پيو آهي. عنڪم لکيو پيو آهي، عنهم ناهي. الله پاڪ ذڪر انهن جو ٿو ڪري هنن سان، ڇو جو هنن يهودين جو ساڳيو سلسلو آهي، انهن جا پرڪار ساڳيا آهن. پوء الله پاڪ چيو ته پوء معاف ڪيو اسان توهان کي ان بعد يا ان کان بعد ته من توهين شڪر ڪيو. الله اڪبر، لعلکم تشڪرون، لعل ٻين ڳالهين ۾ ايندو آهي، خوف جي لاء به ۽ اميد لاء به. هي آ من، من ڇا آهي؟ من اميد آ نه. من توهين شڪر ڪيو معنيٰ من توهان کي الله جي هدايت ملي، شڪر ڪيو، پر شڪر ڪاٿي ڪيون؟ ٻيو وري آيت هيء ڪائي آ 55، هن ۾ ڇا ٿو چئي الله پاڪ؟ اسان هي ڪهڙو ٿا پڙهون؟ سورة نساء نٿا پڙهون، البقره کان کڻي آيا آهيون سلائيڊون، ان جون مان اهي ساڳيون ڳالهيون آهن جيڪي اسان هتي پڙهيون آهن. وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُؤْمِنَ لَڪَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً، هي جهرتن لفظ اچي ويو، جهرتن معنيٰ معنيٰ سجدو، نه ظاهر، ظاهر، ظاهر چٽو. وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ، ساڳي آيت ٿي اچي اهڙي نموني سان، ۽ ياد ڪيو ته جڏهن توهان چيو، هاڻي ياد ڪيو جڏهن توهان چيو، هنن ماڻهن جن کي الله پاڪ جن سان مخاطب آ، انهن چيو الله کي اهو، يا حضرت موسيٰ عليه السلام ان سوري حضرت موسيٰ عليه السلام کي چيو؟ نه چيو، چيو ته انهن جي الائي گهڻن پيڙهين اڳ ۾ هو، الائي 8 پيڙهيون گذري ويون وچ ۾، الائي 9 پيڙهيون گذري ويون. انهن چيو اسان ڪٿي چيوسي؟ جيڪڏهن ڪو يهودي هجي ته ائين چئي سگهي پيو نه، اسان ڪٿي چيوسي؟ پوء قرآن تي ته ڪنهن اعتراض ئي ڪونه ڪيو. ڪهڙو هاڻي جيڪڏهن توهان کي لفظن جي معنيٰ اچي ٿي نه ته توهان کي پوري سڄي پڪچر سامهون اچي ويندي. ۽ ياد ڪيو جڏهن توهان چيو، معنيٰ يهودين کي مخاطب آ، بس ختم. توهان چيو ته اي موسيٰ ڪڏهن به نه اسان مڃينداسين توکي، لن نؤمن، ڪڏهن به نه ايمان آڻينداسين، لڪ معنيٰ توتي، حتيٰ جيسيتائين، نر الله ڏسون الله کي، جهرتن ظاهر چٽو ڪري. پوء الله ڇا ڪيو؟ فاخذتڪم الصاعقة، سائين صاعقة جو لفظ آيو پهرين پڙهيوسين جنهن آيت ۾ سورة نساء جي آيو، معنيٰ سورة بقر ۾ به آهي، سورة نساء ۾ به آهي، ساڳي ڳالهه. ۽ ٻي هڪڙي ڳالهه لفظ تي غور ڪجو، هاڻي تان لفظ سمجهه ۾ ٿا اچن نه ته مزو لطف ايندو ڏاڍو. ۽ ڏسجو ڪيئن فاخذتڪم الصاعقة، پوء اوهان تي وڄ اچي ڪڙڪي. ڪنهن تي؟ توهان تي، سامهون واري تي، توهان تي، هن تي ته ڪونه هئي پر يهودين تي وڄ اچي ڪڙڪي. وانتم تنظرون، ۽ اوهين ڏسندا رهيو. انتم به چئبو آهي سامهون واري کي، تنظرون ڏسندا هو، جمع جو آهي تنظرون، نظر مئون. توهان مون کي ٻڌايو قرآن جي هي آيت انهن ماڻهن لاء ٿي ڳالهه ڪري يا هنن کي ٿي ڳالهه ڪري؟ انتم ڇو آيو؟ اهو ان ڳالهه جو جواب آ جيڪي ماڻهو بحث ڪندا آهن ته اهي يهودي گذري ويا، هي ته اهي نه آهن. توهان چوندو سائين اهڙو ڪهڙو بحث ڪندو هوندو، هي ته ممڪن ئي ڪونهي، يهودي ته اهي ئي هيا نه، هلن ٿي پئي اولاد انهن جي، پر آهن اهڙا ماڻهو ڪن ڪن ڳالهين ۾ چون ٿا ته نه اهو حڪم انهن لاء ناهي، اهي يهودي ٻيا هي يهودي ٻيا آهن، ساڳي قوم آهي، هڪڙي قوم آهي، حڪم انهن تي ڪڏهن ٽيمپرري جو حڪم آهي ان وقت جي لاء به آهي کڻي ڪو جنرل آهي. بهرحال الله کي بهتر خبر. نه مڃينداسون، سڀ اچي بيهي رهيا موسيٰ عليه السلام کي ته نه مڃينداسون توکي. الله اڪبر جل شانه، جيستائين الله کي ڏسون. ان ۾ ٻه گناهه آهن. ڪهڙا ٻه گناهه ٿيندا؟ ٻه گناهه آهن. ٻئي ايگزيڪٽلي. ۽ ٻيو سائين ايمان جي ڳالهه ٿي. الحمدلله سائين بلڪل ٻئي سائين انتهائي وڏي ڳالهيون. تڏهن الله پاڪ چئي ٿو نبي ڪريم صلي الله عليه وسلم کي ته توهان ائين ٿا چئو ته توهان کي هي چون ٿا ته اسان کي قرآن لاهي هتي هڪ دفعي سان آڻيو، ان کان به وڏي ڳالهه ڪئي هنن موسيٰ عليه السلام سان. وڏا ٻه گناهه آهن اهي، ڇو جو الله کي ڏيکار اسان کي. هڪ ته نبي کي نه مڃن ڪا ٻي ڳالهه حڪم هجي نه اهو نه مڃن، اها ٿي نافرماني. پر گهر ڪهڙي ٿا ڪن ته الله کي سامهون ڏيکار اسان کي. ٻئي انتهائي وڏا گناهه، انتهائي. الله اڪبر جل شانه. تڏهن اچي انهن تي ساقت گذري. حضرت موسيٰ عليه السلام وٺي ويو هو جيڪو آهي جبل تي 70 ماڻهن کي، 70 ماڻهن کي وٺي ويو، 70 ئي اهي ظاهري ڳالهه آهي سردار جيڪي هئا انهن جا، انهن تي وڄ ڪڙڪي مري پيو. حضرت موسيٰ عليه السلام الله پاڪ کي ميان مولا اڳي ئي مون سان سدائين ڪاوڙيا ويٺا آهن، وري جو هي ماڻهو هتي وٺي آيو آهيان، هاڻي مان جو واپس ويندم هي هتي مان جو واپس ويندم مان ڪهڙا جواب ڏيندم هن سڄي قوم کي ايتري کي. الله پاڪ انهن کي زنده ڪيو انهن جي دعا سان موسيٰ عليه السلام جي واپس ويا. ان کان پوء به نافرمانيون ڪيون اٿئون، اکين سان پنهنجو مرڻ ڏٺئون، جيئڻ ڏٺئون، حضرت موسيٰ عليه السلام جي جيڪو آهي نبوت ڏٺئون. الله اڪبر جل شانه. پوء به اڃا گهڻيون ڳالهيون آهن. الله پاڪ فرمائي ٿو ثم بعثناڪم، پوء وري اٿاريوسين انهن کي، جيئرو ڪيوسين، من بعد موتڪم، انهن جي اوهان جي مرڻ کان پوء، توهان کي اٿاريوسين توهان جي مرڻ کان پوء. ڪم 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 چيسين گرامر نه سکون، گرامر نه سکون ها ته اها خبر ڪيئن پئي ها ته ڪنهن کي ڇا چيو ويو آهي. لعلڪم تشڪرون، ته مني من توهين شڪر ڪيو الله پاڪ جو. سبحان الله. هاڻي ٻي وري 58 نمبر آيت ٿي اچي وئي، ڏسو هن ۾ به وڏو ذڪر آهي ساڳيو. وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ، جڏهن اسان انهن کي چيو گهڙو هن ڳوٺ ۾، فَڪُلُوا مِنْهَا، توهان کائو منجهانئس، حيث شئتم رغدا، جتان وڻيو جي گهرو توهان، جيڪو وڻيو جتان وڻيو مزي سان. وادخلوا الباب، ۽ دروازي کان لنگهو يا انٽر ٿيو، داخل ٿيو، سجدا، سجدو ڪندڙ، معنيٰ دروازي کان سجدو ڪندڙ ٿي لنگهو يا داخل ٿيو. وقولوا، ۽ چئو، حطة هي لفظ الله پاڪ انهن کي چيو توهان کي هي چوڻو آ. هن چوڻ جو مطلب ڇا هو ته اسان جا ڏوهه بخش. نغفر لڪم ته الله پاڪ چيو ته اسان معاف ڪنداسين توهان کي. توهان اهو جو چوندؤ اسان معاف ڪنداسين توهان کي ڀلي نئين لائف شروع ڪيو وڃي جيڪي غلطيون ٿيون ختم. سزا پوري ٿي 40 سال توهان ڀوڳيو هتي واديء ۾ تيهه ۾ هاڻي وڃو شهرن ۾ آباد ٿيو اسان معاف ڪنداسين توهان کي ائين چئو ته وسنزيد المحسنين پر الله پاڪ چيو بلڪه اهو ٿورو اڇا خطا معاف ڪنداسين سنزيد المحسنين اسان وڌائينداسون چڱائي ڪندڙن کي پر جيڪي اڃا نوڙت ڪندا نبين کي اوبي ڪندا ته اسان اڃا انهن کي وڌائينداسين، ڪنهن کي محسن جيڪي چڱائي ڪندڙ هوندا اڃا انهن کي وڌيڪ ڏينداسين. سنيد سنزيد سا معنيٰ سگهو ئي. پر ٿيو ڇا؟ فبدل پوء هنن بدلايو، مٽائي ڇڏيائون. ڇا مٽائي ڇڏيائون؟ ڪوئي ٻڌائيندو؟ توهان پڙهيو آهي اسان پر جيڪڏهن ڪنهن کي ياد هجي ته نه به هوندو. اهو جيڪو لفظ چيل هو نه حطة اهو بدلائي ڇڏيائون الذين ظلموا قولا غير الذي قيل لهم انهن جن ظلم ڪيو اهو لفظ ٻئي سان معنيٰ سڀني نه ڪيو انهن جن الذين ظلموا انهن جن ظلم ڪيو انهن ڪيو ڇا لفظ ٻئي سان اهو جيڪو چيو ويو انهن کي ان کي بدلائي ڇڏيو پوء ان جي ان جي نتيجي ۾ ڇا ٿيو؟ فانزلنا پوء لاٿوسون، نازل ڪيوسين، علي الذين انهن مٿان، ظلموا جن ظلم ڪيو، رجزا عذاب، من السماء آسمان کان، بما ڪانوا يفسقون يفسقون ڇاڪاڻ ته هيا اهي فسق ڪندڙ، نافرماني ڪندڙ، فسق چئبو آهي انتهائي وڏي نافرماني. ٺيڪ آ هاڻي هي تان ٿورو ڏسو هن ۾ هي ايندو لفظ ڪهڙو انهن کي چيل هيو الله پاڪ جي طرفون حتتن ڪهڙو لفظ حتتن ها نڙي وچ تي جا معنی اسان جا ڏوهه بخش ان زماني ۾ حتت هوندو يا ان جي ڪو تبديل لفظ هوندو جيڪو عرب ان جي ٻولي ۾ هوندو پر حتتن مسئلو اهو هيو ته قرآن ۾ اهو ئي آيو آهي معنی اهو ئي هوندو ته هو هنن چيو ڇا هو حنتتن يعني ڪيڏي بخيلي آئي آ توهان کي نبي سڳورو ٻڌائي ٿو ته الله پاڪ چئي ٿو ته انهن کي تان الله پاڪ کي تان وعدو ڏنو آ پهاڙ جي هيٺئون جبل طور جي ته ها اسان اهو مڃينداسين اسان ائين ئي ڪنداسين چونداسين حنتتن نه اها حتتن پر چيائون ڇا ڪڻڪ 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 حنتتن ڪي ٿا چون وري ڪن وري ائين چيو حتتن جي بجاء حبتن ڪڻڪ جو سنگ سورة دهر ۾ لفظ آيل آهي حب منهنجي خيال ۾ سورة دهر جو ٻيو نالو الائي ڪهڙو آهي ڪنهن کي ياد آهي سورة دهر سورة دهر جا ٻه نالا آهن ٻيو نالو ڪنهن کي ياد آهي اهو لفظ جيڪو سورة ناس جي آخر ۾ آيو آهي انسان انسان سورة الانسان يا سورة نه سورة انسان سورة دهر کي جو ٻيو نالو اٿو گهڻي قدر ان ۾ حبت نه آيو آهي ته اهو ان جو مطلب آهي ڪڻڪ جو سنگ ته لفظ ئي هنن بدلائي ڇڏيا ۽ چوٿين ڳالهه هاڻي هي اچي ٿي پئي اها وري اڳتي ايندي آيتن کي اسان ڏسون ٿا پيا ٻي ڪهڙي ڳالهه وقالو قلوبنا غلف ۽ چون ٿا ته اسان جون دليون ڍڪيل آهن غلف سان ملندڙ جلندڙ اسان جي لاء هڪڙو بهترين لفظ آهي توهان کي ياد آهي ته ڪهڙو ڪو لفظ هوندو غلاف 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 ڪعبه هوندا نه سائين ڪعبي کي ڍڪيندا آهن ان غلاف سان ته غلف معنيٰ ڍڪيل هاڻي هي ڇا چيو يهودين وقالو ۽ چيائون يا چون ٿا قلوبنا غلف ته اسان جون دليون آهن ڍڪيل. ڍڪيل معنيٰ معنيٰ اسان کي سمجهه ۾ ڪا ڳالهه نٿي اچي يا ڪجهه به ائين معنيٰ سي ڍڪ ڍڪيل آهن بند ٿيل آهن. الله پاڪ فرمائي ٿو بل بلڪه نه بلڪه لعنهم الله هي ٿيندو بل لعنهم الله لعنت آهي مٿن اسان جي. الله جي سوري لعنت آهي مٿن الله جي بي ڪفرهم ڇو ڪهڙو سبب جي ڪري بي معنی ب ب سبب ئي چئبو ان کي بسبب ڪفرهم انهن جي ڪفر جي انڪار جي فقيلا فقليلا ما يؤمنون پوء ڪي ٿورا آهن جيڪي ايمان آڻيندا آهن. لعنت ڇا ٿيندي آهي ايڪچوئلي؟ لعنتي آهي نه شيطان. لعنت چئبو آهي رحمت کان پري هجڻ الله جي. اها لعنت آهي ته الله پاڪ ان تي لعنت ڪئي آهي انهن تي جو چون ٿا دليون اسان جون ڍڪيل آهن الله ٿو چئي نه انهن جون دليون ڍڪيل نه آهن اسان انهن جي مٿان لعنت ڪئي آهي ان ۾ هڪڙي کي ڏاڍو سٺو ترجمو لکيو آهي حقائق القرآن ۾ اهو اهو آهي ته هي هن جو ٻيو به هڪڙو مقصد آهي هن آيت اچي ٿي نه هن جو هڪڙو بيڪ گرائونڊ آهي ته يهودي هڪ ته چوندا ته ڀئي اسان جي ڳالهه سمجهه ۾ نٿي اچي يا چون اسان جون دليون ڍڪيل آهن اسان جون دليون کليل نه آهن چئبو نه جيئن ائين ته اسان جون دل کليل نه آهي سمجهه نٿي اچي ڳالهه پر الله پاڪ چيو ته اسان ان تي لعنت ڪئي آهي ٺيڪ هڪڙي ڳالهه ٻي ڳالهه اها ته کل جي ڳالهه جيڪا مان توهان کي چوان پيو نه اها ائين ئي ته يهودي وري ڇا سمجهندا هيا ته چوندا ٻاهرون ائين هيا پر اندر ۾ اهو چوندا پاڻ ۾ ته اهو اسان جي دل ڍڪيل آ شڪل آ پروٽيڪٽيڊ آ اسان موسوي جيڪو آهي شريعت آ دين آ جيڪو به آهي يقين آ پنهنجي نبي تي اسان شڪر آ جو اسان تي ان قرآن جو اثر نٿو ٿئي اسان جي پروٽيڪٽيڊ آ معنيٰ پنهنجي پر ۾ ان تي مونکي ڏاڍي کل آئي چوندا هئا پنهنجي پر ۾ سمجهندا ته اسان جي دل ڄڻ اسان جي چوندا هئا اسان جي بابا ٺيڪ آ اسان جي دل آ شڪر آ ان شر جو اسان تي اثر نٿو ٿئي اسان جي دلن تي الله سائين جي مهرباني آ وري ائين سمجهندا هئا ته انهن تي مهرباني آ پاڻ تي جو حضرت نبي ڪريم صلي الله عليه وسلم جو ميسج اسان کي سمجهه ۾ نٿو اچي بس ان کان اسان بچيا پيا آهيون جو قرآن اسان تي اثر نٿو ڪري حالانڪه الله پاڪ چيو ته انهن تي ته لعنت آ هو پنهنجي لاء چڱائي سمجهندا هئا ۽ نوٽ ڪرڻ کپي ته الله جو جيڪو لفظ آهي نه الله اهو ان کي ڇا چوندا آهن لفظ جلال آ لفظ جلال جن ان کي ڪڏهن به الله نه پڙهبو آ الله نه الله جيڪڏهن هجي نه الله زبر اچي ته فتح اچي ته ٻي ڳالهه آ پر چوڻ کپي ملاح ائين نه پڙهبو، ملاح ائين ڀري ڪري آواز پڙهبو، ڳورو ڪري پڙهبو، بلعنهم الله ائين انشاء الله. هاڻي ان لعنت جو ذڪر جيڪو آ مان هڪڙي ڪتاب ۾ پڙهيو حقائق القرآن ۾ اتي اها ته ان جو انهن جي پنهنجي ڪتابن ۾ به آيل آ ان جو نالو آ ڪتاب جو استثناء يا چئبو آ ڊٽرونامي مان اهو ڏٺو ناهي مان اهو انشاء الله تعالٰي ڪڏهن لئبرري ۾ وڃي ريفرنس ڏسندس وڃي پر جن مان chat G P chat G P T کان پڇيو ته مون چيو مونکي ريفرنس ڪنفرم ڪري ٻڌاء ته ان اهو ڪنفرم ڪيو ڪهڙيون آهن لعنتون جيڪا سمجھ ڪتاب ۾ لکيل آهن سنڌي ۾ اهو ٿيندو اهي سڀ لعنتون توهان تي لهنديون ۽ پڄنديون تون شهرن ۾ لعنتي هوندين زمين ۾ لعنتي هوندين تنهنجي بدن جو ڦل تنهنجي زمين جو ڦل تنهنجا جانورن تنهنجن جانورن جا ڌڻ لعنتي ٿي ويندا. خدا تعاليٰ هي تعاليٰ کي يا نئين ويهه. انهن سڀني ۾ جن جي ڪرڻ لاء تون هٿ وڌائيندين، تو تي لعنت ڪندو. جيڪو به ان شريعت جي ڪمن تي قائم نه رهي، جو ان شريعت تي عمل ڪري، ته ان تي لعنت. سڀ جماعت چوي، آمين. جو ذڪر هن ۾ آهي ڪتابن ۾ چيٽ جي پي ٽي ڪنفرم ڪيو هي لنڪ آهي ان جي ته ان ۾ چئي ٿو ها هي ڪرسز واقعي هنن جي ڪتاب ۾ آهن هن ڊٽرنامي ۾ باقاعدي ريفرنس ڏنو اٿس 28 جو 15 کان 20 تائين جيڪا ورسز آهن but it shall come to pass if you do not obey the voice of Lord your God all these curses shall come up upon you and overtake you ساڳي نموني سان هي ڪرسز جو ذڪر ٿو هلي پيو This is exactly the passage that gives the list of consequences for disobedience which some traditions understand as curse upon those who fail to keep the law شريعت ٺيڪ آهي اهو ٿي ويو هاڻي آيت ڇا 155 ۽ 55 ۽ 56 آهي الله پاڪ چئي ٿو ته مهر هنئي آهي اسان انهن جي دلن تي مهر کي سيل چئبو. توهان ٿورو نوٽ ڪيو هي ته قلوب لکيل آهي مرفوع آ تڏهن سائي رنگ ۾ لکيو آ. جيڪڏهن اسان لکنداسين الله پاڪ ڏسندو آيت ۾ ايندو علا قلوب علا جڏهن ايندو ته هي مجرور ٿي ويندو علا ڏسو هي مجرور ٿي ويو ۽ وري هتي آيت ۾ لکيل اٿو عليها عليها ۽ هي شيء ساڳي آ. پوء ها ڇو آيو آ اهو هڪڙو ڊفرنٽ ٽاپڪ آهي ان کي پوء ڪڏهن به سمجهنداسين گرامر ۾ آيت کي ختم ڪيون 155 ۽ 156 ٻه آيتون اهو الله پاڪ فرمائي ٿو پيو ڇو جو هي ٿورو اهڙو ٽاپڪ آهي جيڪو وڃي نه ٻين آيتون جيڪي اڳتي هلنديون نه هن رڪوع جون انهن سان گڏبو پوء صحيح سمجھ ۾ انشاء الله تعالي ايندو پر هي توهان هتي ڏسو الله پاڪ فرمائي ٿو پيو ته پوء سببان سندن انجام ڀڃڻ جي اسان ذڪر ڪري آياسين ته انهن انجام ٽوڙيو ٺيڪ آ ۽ سندن نه مڃڻ جي الله جي آيتن کي قرآن جو آيت معنی جيڪو نبي سڳوري جيڪو ڪتاب آندو ان جي آيتن کي نه مڃون نه ۽ وري ائين ٿو اچي ڏسو هي ائين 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 ۽ سندن مارڻ پيغمبرن کي ناحق ۽ سندن مارڻ پيغمبرن کي ناحق ان سبب جي ڪري به وري ۽ سندن انهيء چوڻ جي ڪري ته دليون اسان جون آهن ڍڪيل او هتي اچي ويو هي قولهم هنن جو قول ڪهڙو هيو قلوبنا غلف اسان جون دليون ڍڪيل آهن معنيٰ اسان انهن تي لعنت ڪئي آهي ڇو جو ان بقر ۾ لکيل آهي هن ۾ جتي به مفسرن اهو ان آيت جو ترجمو ڪيو ان ۾ به اهو لکيو ته انهن تي الله پاڪ چئي ٿو لعنت ڪيل آهي اهو چوڻ جي ڪري الله پاڪ تي آيت هلي ٿي پئي اڃا 155 ڇو جو 153 54 ڪري آياسي 155 تان ٿا پڙهون بل تب الله بلڪه طبع الله مهر هنئي آ الله هتي عربي ۾ آ طبع الله اسان چوندا آهيون سنڌي ۾ چونداسي الله هنئي آ مهر ڪنهن الله عربي ۾ ٿيندو طبع هنئي آ مهر ڪنهن الله عليها انهن مٿان بڪفرهم انهن جي ڪفر جي ڪري فلا يؤمنون الا قليلا پوء تنهنڪري ايمان نه آڻيندا سواء ٿورن جي. هاڻي هن ۾ ڪهڙو آيو هيو مهر جي لاء لفظ ختم الله هتي ڪهڙو لفظ آيو آهي مهر لاء تبع هي تبع الله جيڪو لفظ آهي نه اهو ائين ئي آهي جيئن سوره بقره ۾ آيو ختم الله هتي آيو آهي تبع الله عين عين تبع الله صحيح هو ختم الله ڪنهن تي قلوب تي فلا يؤمنون هاڻي هنن ماڻهن جي ڳالهه ٿي هلي پئي يؤمنون ايمان نه آڻيندا هي جيڪي يهودي آهن ڇو جو الله انهن تي لعنت آهي انهن جي ڪفر جي ڪري سدائين ضد ۾ رهيا آهن اهي هاڻي به نبي سڳوري کي ڪونه ٿا مڃن ايڏو ضد اٿن، اها چئبي آهي مهر. الله پاڪ ڪنهن تي مهر نه هڻندا ته ايمان نه آڻي. الله پاڪ جيڪڏهن مهر هنئي آ پوء هدايت آهي ڪي طلب ڇو موڪليا اٿس؟ هدايت نبي آيا آهن جڏهن جڏهن الله مهر هڻي ڇڏي ته پوء ماڻهو چئي سگهي ٿو نه الله سائين تو ته هاڻي مهر هڻي ڇڏي پوء ڀلي تون نبي موڪليا ته هاڻي منهنجي مهر ڪيئن لهندي؟ اهو آهي ٻئي تي الله تي نعوذ بالله من الزام نه هڻجي اهو جيڪي ايمان نه ٿا آڻين ضد جي ڪري اها ائين ڄڻ انهن تي الله جي مهر لڳل آخري آيت آئي ہے وبڪفرهم ۽ وري ۽ ۽ سندن ڪفر ڪرڻ جي ڪري ڪهڙو ڪفر وقولهم ۽ سندن چوڻ جي ڪري ڪهڙو علا مريم بهتانا عظيما قولهم علي مريم جيڪو حضرت مريم عليه السلام ڳالهايو اٿئون جيڪو چيو اٿئون اهو ڇا آهي بهتانا عظيما بهتان وڏو تمام ان جي ڪري اسان نه دتن هاڻي اهو اهو بهتان اهو ڪهڙو آهي اهو هن اڳين آيت ۾ ايندو جيڪو اسان هتي معنيٰ ان جي نه ڪڍنداسين معنيٰ ان کي تفصيل ۾ ڪونه ٿا وڃون ڇو جو پورو انشاء الله تعالٰي هڪڙو هاڻي بيڪ گرائونڊ کڻي اچبو ان ۾ جڏهن نيڪسٽ ٽائيم ڪلاس ڪنداسين ته ان مصاحب ٻڌائبو ته حضرت عيسيٰ عليه السلام جي برٿ يا ان جو واقعو انشاء الله تعالٰي اهو کڻي اچبو پر آيت ڳنڍڻ جي لاء فقط ترجمي جي لاء ته ۽ سندن هن چوڻ سببان ڪهڙو ڪفر انهن جو چوڻ ته الله جي پيغمبر عيسيٰ عليه عيسيٰ مسيح عليه السلام پٽ مريم جي کي قتل ڪيو اٿائون عيسائي معنيٰ يهودي پاڻ ٿا چون ته اسان عيسيٰ عليه السلام کي قتل ڪيو آهي ڇو جو انهن کي نه پيو نبي پسند اچي اهو الله اڪبر جل شانه الله پاڪ فرمائي ٿو حالانڪه وما وما ۽ نه يا ائين چئجي حالانڪه نه ما قتلوه نه کيس قتل ڪيائون وما صلبوه ائين چئجي ته نه کيس مان ائين چئجي ساري ڊبل ٿي ويا ۽ نه ڪي کيس قتل ڪيائون نڪي صليب تي چاڙهيائون. ڪن ڪتابن ۾ لکيل آهي ڦاهي چاڙهيائون. ڦاهي الڳ ٿيندي آهي، صليب الڳ آهي. ان زماني ۾ ڦاهي نه صليب جي سزا هئي. صليب جي سزا ڊفرنٽ آهي. صليب تي چاڙهيائون، ولڪن شبه لهم پر انهن کي شبهي ۾ وڌو ويو. الله پاڪ جا ڪليئر ڪٽ لفظ ويا آهن ته ان کي شڪ ۾ وڌو ويو. جڏهن ته الله پاڪ ڪليئرلي چئي ٿو پيو ته هن کي ياد ڪرڻ کپي وما قتلوه نه ان کي قتل ڪيائون وما صلبوه ۽ نڪي ان کي صليب تي چاڙهيائون. ان کي ڪٿان آيو آهي هتي مطلب نڪي کيس معنيٰ کيس ڪٿي آئي اهو کيس معنيٰ ان کي حالانڪه نه کيس قتل ڪيائون نڪي صليب تي چڙهيائون کيس هتان ڪٿان ملندو اسان کي؟ لاڪن مان سائين. لاڪن ته ٿيندو سائين ليڪن. اچا. ها هاڻي نڪي کيس قتل ڪيائون، قتل ڪيائون ٿو اچي قتلو انهن قتل ڪيو، قتلو معنيٰ انهن قتل ڪيو، و ما قتلو معنيٰ ۽ انهن قتل نه ڪيو، و ما صلبو معنيٰ انهن صليب تي نه چاڙهيو، انهن ڪنهن کي؟ حضرت عيسيٰ عليه السلام کي. پوء حضرت عيسيٰ عليه السلام کي هتي لکيل آهي ته نڪي کيس معنيٰ هن کي ته هن کي ڪٿان آهي؟ عيسيٰ عليه السلام جو نالو ته ڪونهي، نالي جي بجاء ضمير استعمال ٿيندو آهي. هڪڙو دفعو نالو استعمال ٿي ويو نه ٻيهر نه ايندو ته وما قتلوا عيسيٰ عليه السلام وما صلبوا عيسيٰ ته ان کي لکبو کيس، نه کيس قتل ڪيائون نه صليب تي چاڙهيائون. ڳالهه سمجهه ۾ اچي ٿي ته اهو کيس جو لفظ قرآن پاڪ ۾ ڪهڙو آهي هتي آيت ۾؟ لهم. وما. نه وما ته ٿي ويو سائين نه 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 قتل قتلو ڇڙو هجي ها ته معنيٰ هنن قتل ڪيو. وما ٿيندو هو اچي ويو. هو هڪڙي جي لاء ٿيندو آهي هم گهڻن لاء ٿيندو آهي؟ هم سڀني گهڻن لاء ٿيندو آهي هو هڪڙي لاء هوندو آهي. هاڻي هو معنيٰ اهو ضمير آهي پر اهو ڪنهن کي ٿو اشارو ڪري؟ عيسيٰ عليه السلام ڏي، او هن ڏي، او هن کي. عيسيٰ ابن مريم ان ڏي. هو ٿا چون ان ته بيشڪ اسان قتل ڪيو آهي. الله پاڪ چئي ٿو ته ڪفر ٿا ڪن. ٺيڪ وما قتلوه ۽ حالانڪه نه ڪي کيس قتل ڪيائون. کيس معنيٰ عيسيٰ عليه السلام. وما قتلوه وما ۽ نڪي صلبوه نڪي صليب تي چاڙهيائون هن کي. مان هتي ترجمو چينج ڪري ڇڏيندس هن کي. ولڪن پر ليڪن هي لاڪن معنيٰ ليڪن ۽ ليڪن شبه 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 ۾ پيا يا وڌو شبه معنيٰ شبه ۾ وڌو لهم انهن کي. الله ان کي شبهي ۾ وجهي ڇڏيو. ٺيڪ ڪن لفظن ڪن لکيو آهي ڪٺائون ڪٺائون لفظ قتل جو صحيح لفظ ناهي. سنڌي جي لفظن جا هر ڪنهن جي پنهنجي معنيٰ آهي نه. ڪٺڻ آ ڪاتي کڻي ڪنهن کي ائين هٿ سان ڪهڻ ائين قتل الڳ شيء آ. قتل ڪيو نه قتل ڪيو نه صليب تي چاڙهيو. الحمدلله رب العالمين اڳتي آيت ايندي ۽ بيشڪ اهي جن اختلاف ڪيو ان ۾ سي ضرور شڪ ۾ آهن ان بابت پوء الله سڀ 57 پوء پڙهنداسين انشاء الله تعالي هاڻي جيڪڏهن گرامر جو وقت به ڪونهي ڪو نه ته فقط هتي اها ڳالهه ٻڌائڻي جيڪو اسان چئي آيا آهيون هڪڙي ڳالهه تمام منهنجي خيال ۾ ٽائيم ٿي ويو آهي اسان هي پوء ڳالهه ڪنداسين جڏهن هلياسين ته هن ۾ اسان پنهنجي ٽائيم تي ڪلاس کي ختم ٿا ڪيون انشاء الله تعالي باقي جيڪي ڪو سوال هجي ته اهو ڪري سگهجي ٿو پيو ۽ جيڪڏهن ڪو ويهڻ چاهيندو ته پوء ٿورو گرامر تي وينداسين نه ته في الحال مان پنهنجي جيڪو آهي رڪارڊنگ پوري ٿا ڪيون ته دعا گهرون هن ۾ ٿيندو اسٽاپ شيئر پهريون ۽ پوء ٿيندو اسٽاپ لائيو اسٽريم اسٽاپ ٿي وئي ۽ هي.